رازن وارا هت ڇوڪري وٺڻ لاء آيا آهن يا جهيڙي لاء آيا آهن؟ سمجهان ٿو ته پوري ڳوٺ کي تباهه ڪرڻ جو ارادو اٿن. جيڪڏهن انهن جي وچ ۾ جهيڙو ٿئي ٿو، پوء اسان کي ڇا ڪرڻ گهرجي؟ اسان پورو ڳوٺ گڏ ڪري ڏنڊا باٽا کڻي هلي رازن وارن جا رستا روڪ ڪنداسين. خدا جا بندا، هتي هٿيار هلندا. لٺ باٽن کان ڳالهه تمام مٿي آ. هٿيارن جو منهن ڳوٺ وارن طرف ڪونه ڪندا. جيڪڏهن پوري ڳوٺ وارا انهن جي سامهون ٿي بيٺا نه، رازن وارا چار پنج ڄڻا ڇا ڪري سگهندا؟ تڏهن ته چوان ٿو، هلي پوري ڳوٺ وارن کي گڏ ڪرئون. هو ڇوڪري وٺڻ آيا آهن. ڇا مراد ڇوڪري انهن جي حوالي ڪندو؟ پوء تون ئي ٻڌاء، اسان ڏنڊا باٽا کڻي هلي ڇا ڪنداسين؟ في الحال صبر ڪيون ٿا. جيڪڏهن مراد ۽ رازن وارن جي وچ ۾ وٺ وٺان ٿي وئي ته پوء پورو ڳوٺ ٻاهر اچڻ ۾ دير ئي نه ڪندو. خدا ڪندو ته مسئلو خيرن سان حل ٿي ويندو. جهيڙي جي نوبت ئي ڪانه ايندي. رازن وارا وڏا ٽرڙا آهن. هتان ويندي ويندي به ڇيڻو ڀوري پوء ئي ويندا. جيڪڏهن ائين ڪن ٿا نه پوء مراد به انهن کي جواب ڏيڻ اسان کي رکي سگهي ٿو. مون ته سوچيو هو ته توهان شام ڌاري ايندؤ، پر توهان ته سج اڀرڻ سان ئي پهچي ويا. ڇوڪري کي ته وٺي وڃڻو آهي. پوء صبح هجي يا شام، ڪهڙو فرق پئي ٿو؟ جيڪڏهن توهان جي اچڻ جي خبر هجي ها نه ته مان توهان لاء ماني ڪرائي ڇڏيان ها. پر خير، ماني ڪرائڻ ۾ ايڏي دير ڪونه لڳندي. نه ماني کائينداسين، نه چانهه پيئنداسين. منهنجي گهر واريء کي وٺي اچو ته اسان وينداسين. هن کي سڀاڻي مان پاڻ توهان جي گهر ڇڏي ويندس. توهان بي خوف ٿي هليا وڃو. نه مراد نه. هاڻي اڄ صبح نه هلندي. ڇوڪري اسان جي حوالي ڪيو ته اسان هن کي وٺي گهر هليا وڃون. جيڪڏهن مان چوان ته اڄ ڇوڪري کي توهان جي حوالي نه ڪيو ويندو ته پوء؟ پوء اها فيصلي جي ڀڃڪڙي آ. اسان قبول نه ڪنداسين. ٻار نه ٿي مراد. اجائي ڇڪ ڇڪان ۾ ڪجهه به نه ٿيندوئي. ڇوڪري وٺي آ ته اسان هليا وڃون. اجايو ته ڇڪ ڇڪان توهان پيا ٿا ڪيو. ڀلا هڪڙي رات ۽ هڪڙي ڏينهن ۾ ڪهڙو فرق ٿو پئي؟ هاڻي مان هڪ منٽ به هتي ترسڻ لاء ناهيان آيو. ان کي اڄ اسان ڪونه ڇڏينداسين. پوء ڇوڪري ته تنهنجي گهر ۾ گهڙي به وٺنداسين. تون گهر ۾ گهڙندين؟ ها؟ ايترو دم اٿئي؟ مالڪ سائين خير ڪري، هاڻي ڇا ٿيندو؟ اسان مٿان غلط فيصلا مڙهڻ جو اهو ئي نتيجو نڪرندو آهي. توهان جي دشمني جي ڪري اهو غلط فيصلو ٿيو آ، نه ته گل پري کي ان جا ڀائر حد کان وڌيڪ دادلو رکندا آهن. ڇا ڳالهه آ مريم، پريشان پئي لڳين؟ نه نه ڪجهه به نه. ڇوڪري گل پريء کي وٺي ويا يا توهان انهن کي اڃا روانو ناهي ڪيو؟ ها ها وٺي ويا وٺي ويا. مان ان سان ملڻ ۽ موڪلائڻ آئي هيس. توهان کان ايترو صبر به نه ٿيو ته مان ان کان موڪلائي وٺان ها. هوء ڀڄي وئي آ. ڇا؟ بس ڪر ڇوري. منهنجي بس ڪرڻ سان ڇا توهان ان ڳالهه کي لڪائي سگهندؤ؟ ادا وارا ڳوٺ ۾ آهن. جيسيتائين گل پري انهن جي حوالي نه ٿي ڪئي وڃي ته هو وڏو تماشو ڪندا. هتان ته وڃڻ وارا هو به ڪونهن. پوء مون کي ٻڌايو ته منهنجي ڀاء جو ۽ منهنجي سوٽن جو وات ڪير بند ڪندو؟ مريم، مان هي ڇا پئي ٻڌان؟ مراد چيو، ان ڳالهه کي گهر جو گهر ۾ دفن ڪري ڇڏيو، جيسيتائين مان ڪنهن نتيجي تي نٿو پهچان. اهو به توکي ٻڌائي ٿي ڇڏيان، جي ان ڪم ۾ سوڍل جا هٿ هوندا نه، پوء ڪير بچائي سگهندو سوڍل کي؟ يا الله، تون خير ڪجانء. اسان جي مٿان هٿيار سڌا ڪرڻ کان پهريان توهان کي هزار بار سوچڻ گهرجي ها ڪڪر. رزن ياد رک جيڪڏهن هتي هڪڙو فائر ٿيو نه ته هتان توهان سڀني جا لاش ويندا لاش. مراد، يا ته ڇوڪري اسان جي حوالي ڪر يا ته اسان جا هتان لاش روانا ڪر. باقي هتان واپس وڃڻ وارا اسان به ناهيون. جيڪا مون ڳالهه ڪئي آ نه، ائين سمجهه ته اها پٿر تي لڪير ٿي وئي. توهان کي هتان هر حال ۾ وڃڻو پوندو. باقي ڇوڪريء کي سڀاڻي مان پاڻ توهان وٽ ڇڏي ويندس. تون ٻاراڻو ضد ڪندي ۽ اسان هتان ماٺ ڪري هليا وينداسين. ٻيو توهان ڪري به ڇا ٿا سگهو اسان کي؟ اسان وري جيڪو ڪنداسين نه، انهي جو ته توهان سوچي به نٿا سگهو. پوء لايو زور، اسان جي طرفان توهان کي پوري پوري اجازت آ. هاڻي معنيٰ تنهنجو اهو آخري فيصلو آ مراد؟ ان کي آخري فيصلو سمجهه. مٺڻ، تون نڪري وڃ. شاهنواز خان کي چئو ته جيترا ماڻهو سي سگهنس موڪلي. جي ادا. سوٽ، پاڻ هتي ڳوٺ جي ٻاهريان بيهي ٿا رهون. مان منصور خان سان فون تي ڳالهايان ٿو. پوء جهيڙو ته جهيڙو ئي سهي. مراد، تون رازن جي رمز کان ته تون واقف هوندين، پر رازن جي راز کان تون واقف ناهين. ادا، هي وڏو گند ڪندا، هي ائين وڃڻ وارا ناهن. ادا جيڪڏهن منصور خان هتي اچي ويو ته پوء ان کي توهان ڇا چوندو؟ مون کي پهريان ئي پڪ هئي ته رهزن وڏو گند ڪندو، پر انهن کي منهن ڏئي وٺنداسين. ڀلي انهن سان گڏ شاهنواز خان اچي، انهن سڀني کي ڳوٺ مان ڀڄائي ڪڍندس. پر جيڪڏهن منصور خان اچي ويو ته پوء مان ان کي ڪهڙو جواب ڏئي سگهندس؟ ان جي نظرن ۾ اسان جي عزت ڪري پوندي. مراد اسان ٻڌو آ ته رازن وارا جهيڙي تي لهي آيا آهن. ائين ئي سمجهه. اسان توهان سان گڏ آهيون. جهيڙو ته جهيڙو ئي سهي، پوئتي نه هٽنداسين مراد. مراد ڪنهن به حال ۾ اسان توهان کي اڪيلو نه ڇڏينداسين، اسان توهان سان گڏ آهيون. هو ايترا ٺاهوڪا ناهن جو هت اچي جهيڙو ڪندا ۽ اسان ماٺ ڪري ويهنداسين. اڙي ٻين جو ساٿ ٺهي ٿو پر تنهنجو ساٿ ڪونه ٿو ٺهي. تنهنجو پيء جي ڪاوڙجي وڃي ته پوء؟ مراد، اسان جا پاڻ ۾ اختلاف سهي پر اسان ڌارين جي هٿان توهان کي مارائڻ ڪونه ڏينداسين. اڄ جهيڙو ته جهيڙو ئي سهي. مراد حڪم ڪيو، ڇا ڪرڻو آهي اسان کي؟ رهزن وارا ڳوٺ جي ٻاهران بيٺا آهن. توهان سڀ اتي هلو، اسان به اچون ٿا. منصور خان، توهان کي ٽائيم ڪڍي هيڏي اچڻو ئي پوندو. توهان ڳالهه ڪيو. جيڪڏهن توهان جو مسئلو مان هتي فون تي ئي حل ڪيان ٿو ته پوء منهنجي اچڻ جي ڪهڙي ضرورت ٿي پئي؟ مسئلو فون تي حل ٿيڻ وارو ناهي منصور خان. وري به خبر ته پوي نه ته آخر مسئلو ڪهڙو آ. مراد فيصلي جي ڀڃڪڙي ڪئي آ. اسان ڇوڪري وٺڻ آيا آهيون، هو ڇوڪري نٿو ڏئي اسان کي. توهان اچي ان مسئلي کي حل ڪيو. جيڪڏهن نه ته پوء وڏي خونريزي ٿيندي ۽ انهي خونريزي جا ذميوار توهان هوندؤ، توهان. بابا پريشان آهيو، ڪو خطرو آهي ڇا؟ ڪيئن ٿو ٿي سگهي ائين جو مراد منهنجي فيصلي جي ڀڃڪڙي ڪري؟ بابا ائين ٿي سگهي ٿو ته رهزن وارن وڃي اتي ڪا هلڪڙائپ ڪئي هجي ۽ مراد ڪاوڙ ۾ اچي هوش وڃائي ويٺو هجي. تون پهريان مراد کي فون لڳاء ۽ اسان کي سموري حقيقت اتان خبر پوندي. جي بابا. بابا نمبر ته بند آهي. اسان کي اتي وقت تي پهچڻو پوندو ۽ هن مسئلي کي به اسان کي ئي حل ڪرڻو پوندو. جيڪڏهن اسان وقت تي نه پهتاسين نه ۽ اسان کان پهريان اهو مير جعفر اتي پهتو نه ته ٻنهي ڌرين کي ويڙهائي رت جا درياء وهائي ڇڏيندو. اهو شخص ايترو ته ڪمينو ۽ مطلب پرست آهي جو پنهنجو مقصد حاصل ڪرڻ لاء ڪنهن جو به رت وهائڻ ۾ دير ئي ناهي ڪندو. حيدر، تون گاڏي ڪڍراء، مان گهران تيار ٿي اچان ٿو پيو. مون کي لڳي ٿو خير ڪونهي. پوء پاڻ بيٺا ڇو آهيون؟ جلدي ڏنڊا باٺا کڻي مراد وارن وٽ پهچون. هلو. اچو. مون کي خبر هئي ته ائين ئي ٿيندو. اها سموري سازش منصور پاڻ جي سنچل آهي. هو توهان کي جهڪائڻ ٿو چاهي، پر منهنجي هوندي منصور خان توهان کي ڪڏهن به جهڪائي نٿو سگهي. مان ٿو ڳالهايان مراد وارن سان. جي ڇوڪري ڏنائون ته ٺيڪ آ، جي نه ته هنن جي گهرن ۾ گهري زوريء ڇوري ڪڍي اينداسين. اهو مراد پاڻ کي سمجهي ڇا ٿو؟ چند پيرين اگهاڙا ڄٽ منهنجي سامهون بيهاري مون کي ڌمڪائڻ جي ڪوشش ٿو ڪري. هن ڳوٺ ۾ ڪو به مرد زنده نه بچندو. صرف بيواهه عورتن جي. ۽ اهو به ڪونه سوچيائين ته هن جي ان قدم سان پڇا ڪهڙي قيامت برپا ٿيندي. ادا! ڏي خبر، ٻاهر خير ته آهي نه؟ خير ڪٿي ادي، ٻئي ڳوٺ آمهون سامهون ٿي پيا آهن. هڪ طرف مراد وارا، ٻئي طرف رهزن وارا. مير شاهنواز خان به وچ ۾ پهچي ويو آ. مالڪ سائين، تون خير ڪجانء. گهر جي عزت لڪائڻ لاء نه ئي مراد خان هٽندو ۽ نه ئي رهزن وارا پوئتي هٽندا. ان ڪري اهو جهيڙو هاڻي اڻٽر ٿي ويو آهي. رهزن کي هٿ جوڙي ٻه ٽن ڏينهن جي مهلت ڇو نه ٿا انهن کان گهرن؟ حنيفا، پهرين ڳالهه ته مراد اهو ظاهر ئي ڪونه ڪندو ته ڪو ڇوڪري گهر ۾ موجود ناهي ۽ رهزن وارا به پنهنجي ضد تان ڪونه لهندا. چوندو ته ڇوڪري گهر ۾ آهي، پوء اسان جي حوالي ڇو نه ٿي ڪئي وڃي؟ هاڻي ڳالهه ڏينهن ٻن مهلت وٺڻ جي ناهي رهي. ٻنهي ڌرين جو ضد هاڻي طاقت ڏيکارڻ جو آهي. پوء رازن وارا ڪيئن چوندا ته اسان ڪو طاقت ۾ گهٽ آهيون ۽ مڙي وڃون؟ ۽ ٻي ڳالهه ته اهو مير شاهنواز خان کان وڌيڪ ڪو شيطان ماڻهو آهي؟ اهو هتي صرف مڙس مارائڻ جي لاء آيو آهي. شاهنواز خان، اڄ ڪجهه به ٿي پئي، انهي ڪم ۾ توهان کي اسان جي پوري پوري مدد ڪرڻي پوندي. مان توهان سان هر قدم ۾ گڏ آهيان. هڪڙو ڌيان رهي، جي اڄ توهان ڇوڪري وٺڻ بنا خالي هٿ هتان ويؤ ته اها مراد جي جيت هوندي ۽ توهان جي هار. مراد کي اها همت ڏيڻ وارو ڪير آهي، جنهن منصور خان جي فيصلي جي ڀڃڪڙي ڪئي آهي؟ ڀليل آهين ڪڪر، ڀليل. اهو ئي منصور خان آهي، جيڪو چور کي چئي ٿو، چوري ڪر ۽ ساڌ کي چئي ٿو، هوشيار ٿي آيو ٿي. تون ڇا ٿو سمجهين، ڪو ٻيو آ مراد کي همت ڏيڻ وارو؟ اهو ئي منصور خان آ. جيڪو به توهان حڪم ڪندؤ نه، اسان انهي تي هلنداسين. پر اسان جو هڪ ئي جواب هوندو، ڇوڪري ڏيو يا موت قبوليو. خون ٿين ته ڀل ٿين، رت وهي ته ڀل وهي، پر اسان ڇوڪريء کي وٺي وڃڻ کان سواء هڪ قدم به پوئتي نه هٽنداسين. ڇوڪري ته مراد جي وڏن کي به اسان جي حوالي ڪرڻي پوندي. ماجده! اور ماجده! ادا، ادا ماجد باٺو کڻي ٻاهر ويو آهي. ڇا؟ ڳوٺ وارن سان ماجد به باٺو کڻي ويو آهي ڇا؟ ها ادا. توکي اها خبر آهي ته اسان ريس جا ماڻهو آهيون ۽ ريس هن مهل رازن وارن جي طرف آهي. جي ماجد باٺو کڻي مراد وارن کي مارڻ ويو آهي نه ته مان هن کي هزار جو هار پارائيندس. ادا، ادا ماجد ته مراد واري طرف ويو آهي. پوء انهي ڇوري کي مان جوتن جو هار پارائيندس. هن کي خبر ڪونهي ته مان رئيس شاهنواز جو خاص ڪمدار آهيان، مولا بخش عرف مولڻ خان. جيڪڏهن رئيس کي خبر پئي ته مون وارو ڀاء به هنن جي پاسي ٿي ويو آهي ته مون کي موچڙا هڻي ڪمداري مان به ڪڍي ڇڏيندو. ڇا اها ڳالهه ماجد کي سمجهه ۾ ڪونه ٿي اچي؟ ادا مون ته هن کي گهڻو سمجهايو پر هن منهنجي هڪ به نه ٻڌي. هاڻي انهي ڇوري جون مون ڄمکون نه ڀڳيون نه ته مون کي منجهه هي ڪونه مڙندو. ڏنڊو ڳولي رک. ڳولي رک ڏنڊو. هوش ڪيو ادا هوش ڪيو. ڪاوڙ دماغ تي ڪريل آ. تون پري ٿي هي نه ڏنڊي مان ڪم نه ٿيندو تون مونکي ٻڌاء ته ٿلهو ڏنڊو ڪٿي آ ڪو جنهن سان ڄنگهون ڀڃانس. انهي ڇوري کي مان ڪونه ڇڏيندس. اهو ڇورو مون کي ڪمداري مان ڪڍائيندو. اهو وري خير آ نه. پيرل ڏي خبر. ادا، مير شاهنواز خان به رازن وارن وٽ پهچي ويو آ. اها ته مون کي پهريان ئي خبر هئي ته رهزن وارن وٽ سڀ کان پهريان اهو شيطان ئي پهچندو. ادا، جهڙو اڻ ٽر آهي، اهو ضرور ٿيندو. پورو ڳوٺ انهن جي سامهون بيٺل آهي. ڳوٺ وارا ته منهنجو ساٿ ڏيندا، پر مان بيگناهه رت وهائڻ نه ٿو چاهيان. ڪاش! سوٽ اهو قدم ئي نه کڻي ها نه ته اسان جي لاء اهي مسئلا ئي پيدا نه ٿين ها. ادا توهان کي پڪ آهي ته اهو ڪم سوٽ سوڍل جو آهي؟ توکي اڃا به انهيء ڳالهه ۾ شڪ آ؟ جڏهن ته سڄو ڳوٺ سامهون اچي ويو آ. توکي سوٽ نظر اچي ٿو؟ يا وري چاچي وارن مان ڪو ماڻهو توکي نظر اچي ٿو؟ چاچا وارا شرم کان گهر کان ٻاهر آيا ئي ناهن. انهن کي گهر کان ٻاهر اچڻ گهرجي. نه ته سڄي ڳوٺ وارن کي اهو شڪ پئجي ويندو ته انهن ۽ اسان ۾ اختلاف آهن. تنهنڪري تون وڃ پيرل ۽ چاچي وارن کي چئه ته اچي ڳوٺ وارن سان گڏ بيهن. ٺيڪ آهي ادا، مان وڃان ٿو چاچا وارن جي طرف. گل پري، هن وقت جيڪا پويان واهه ڀريل هوندي، ان جو تون اندازو به نٿي لڳائي سگهين. مون کي ته اهو ڀؤ آ، ڪٿي سوٽ مراد بدنامي جي ڊپ کان پنهنجي پاڻ کي گولي هڻي ختم نه ڪري ڇڏي. سوڍل، ادا دلير ۽ بهادر آهي. هو هن مسئلي کي حل ڪري وٺندو. تون ان لاء پريشان نه ٿي. اسان جي پوري خاندان جي زندگي داء تي لڳل آ ۽ تون ٿي چوين ته پريشان نه ٿيان. ته پوء تون مون کي اتي مرڻ لاء ڇڏي ڏين ها نه؟ ڇو وٺي آئين هيڏي؟ توکي موت جي منهن ۾ به ڇڏي نه پيو سگهان. پويان پنهنجو مسئلو پاڻ حل ڪندا. تون پنهنجي باري ۾ سوچ ته اسان کي اڃا گهڻو پنڌ ڪرڻو آ. ڪٿي آ تنهنجو دوست، جنهن جي سهاري تون مون کي هن ڀرپٽ ۾ وٺي آيو آن؟ هاڻي اهو پري ناهي، بس هاڻي پهچڻ وارا آهيون. ڪٿي اسان ويجهو نه پيا رهي سگهون؟ ڇا تنهنجو ڪو به دوست شهر ۾ ناهي؟ دوست ته کوڙ آهن، پر انهن سڀني دوستن کي سوٽ مراد سڃاڻي ٿو ۽ هو اسان کي آساني سان ڳولي وٺي ها. هي اهو دوست آهي، جنهن کي نه سوٽ مراد سڃاڻي نه ئي منهنجا ماء پيء ۽ نه ئي وري اهو منهنجو دوست منهنجي سوٽن کي يا منهنجي ماء پيء کي سڃاڻي. اتي جيترو وقت به هونداسين محفوظ هونداسين. ۽ تون اتي بي خوف ٿي رهي سگهين ٿي. سج سجا اٿوري چٽا او ڪڪري ڪين ٿي لائين. اهي سيجون وڇائي سهرا پوء چئجان، جڏهن ڇوڪرو پنهنجي ڪنوار کي هتي گهر وٺي اچي. تون ڇا ٿي سمجهين ته ڇورو پنهنجي ڪنوار کان سواء هتي هٿين خالي ايندو؟ جيڪڏهن اچڻو هجي ها نه ته هو تمام جلدي هتي پهچي وڃي ها. توکي نٿو لڳي ته ڪافي دير ٿي وئي اٿس؟ ڪا دير ناهي ٿي. اڳ ۾ هنن کي دعوت کارائيندا، پوء ڪنوار کي تيار ڪري هنن کي ڏيندا. وري ٿورو وقت ته لڳندو نه. ملوڪ جيئن تون سوچين پيو نه، خدا ڪري ته ائين ٿئي. وري ائين ئي ٿيندو ته ڇوڪرو پنهنجي ڪنوار کي دهل ۽ شرنائين سان ۽ پنهنجي سئوٽ ماساتن سان گڏ وٺي ايندو. جيڪڏهن نه مراد وارن عزت بخشي ڇوڪري هنن جي حوالي ڪئي نه ته پوء ٻنهين خاندانن ۾ قرب وڌندو ۽ پوء اسان جي ڇوڪري به اتي خوش رهندي. اهو نه سوچ ته ان ٻن خاندانن ۾ قرب وڌندو. هڪ دفعو ڇوڪري هتي اچي پوء ٻيهر انهن جي پويان باهه ٻاري ويندي. ۽ مراد لاء زمين ٽرامو ڪري ڇڏينداسون. اهو نه ٿا سوچو ته ان گهر ۾ اسان جي نياڻي به آهي. اسان جيترا انهن لاء مسئلا ڪنداسين نه ته اسان جي ڇوڪري به ڏکي ٿيندي. ڪر خبر. سر خبر پڪي آهي. رازن ۽ مراد وارن جا هٿيار هڪ ٻئي جي مٿان سڌا ٿي چڪا آهن. هاڻي سر اسان کي ڇا ڪرڻ گهرجي؟ خبر پڪي آهي يا رڳو افواهون آهن؟ اسان کي انتظار ڪرڻ کپي. جيڪڏهن مسئلو وڌي ٿو ۽ خون به ٿين ٿا، ڪٿان نه ڪٿان اسان ڏي فون ضرور ايندي. سر پهريان اتي پهچي جهيڙي کي ٽارڻ گهرجي. ان مان اسان کي ڪهڙو فائدو پوندو؟ ماڻهو مرن، خون ٿين، لاشا ڪرن، پوء اسان ٻنهن ڌرين کان لکين روپيا وٺنداسين. ۽ جهيڙي ٽارڻ مان اسان کي هڪ هزار ئي ڪونه ملندو. ڪڏهن ڪڏهن اسان کي پنهنجو فرض پورو ڪرڻ کپي. سر هو پنهنجو سپاهي جيڪو آهي نه چريو ٿي چڪو آهي. ان سپاهي کي هيڊ ڪوارٽر موڪلڻو پوندو، ڇو ته چرين ماڻهن جي ٿاڻي تي ڪا به ضرورت ناهي. شاهنواز خان! ڇا توهان اڃا مراد سان ڳالهيون ڪندؤ ڇا؟ مراد سان ڳالهين جا سڀ دروازا بند ٿي چڪا آهن. رزن، مان ته چوان ٿو، حڪم ڏيو ماڻهن کي ته هن جي گهر ۾ گري پون. جي در بند هجي ته ڀتيون ٽپي پون. منصور خان کي اسان فون ڪئي آهي. اسان کي ان جي اچڻ جو انتظار ڪرڻ گهرجي. رزن، تون هن منطق کي سمجهين نه ٿو. جيڪڏهن منصور هت آيو ۽ اسان سڀني جي اها ئي خاموشي رهي ته هو اسان کي سيريس وٺندو ئي نه. پر مان ته چوان ٿو منصور جي اچڻ کان اڳ ۾ ئي هن ڳوٺ ۾ اهڙي ته باهه ٻاري ڇڏيو جو جيئن ئي منصور پهچي ته ان جي مٿان خوف طاري ٿي وڃي. خوف! ۽ پوء، پوء هو هن مسئلي کي حل ڪرڻ جي ڪوشش ڪندو. ها سوٽ، مير شاهنواز خان صحيح ٿو چئي. مراد جيڪي ڳوٺ جي رستن تي اهي پنهنجا ماٺا بيهاريا آهن، پهرين ته انهن کي ڊوڙائي ڊوڙائي انهن جي گهرن تائين پهچائجو ۽ پوء دير نه ڪيو، ٽپي پئو. اچو مون سان گڏ اچو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.